زوروا امواتکم فانہم یفرحون بزیارتکم۔ حکم وی ہے، لیکن جݙاں اپݨیاں قبراں تے ویندے ہیں، جنت البقیع یاد نہیں آندا؟ چار اماماں دیاں قبراں پئیاں، پتہ کوئی نہیں سراندی کیڑھی ہے، لتاندی کیڑھی۔ چئوں اماماں دی سراندی آلے پاسوں علی دی پاک اماں دی قبر ہے، پتہ نہیں لڳدا سراندی کیڑھی ہے، لتاندی کیڑھی۔ نال رسول دے چاچے دی قبر پئی۔ تھوڑا جنہاں کونے آلے پاسے ونڄ تاں ام البنین عباس دی ماں دی قبر پئی ہے۔ غربت پئی وسدی ہے۔ اڳوں تے چنڳا چوکھا اڳوں تے لڳا ونڄ نا، امرؤ القیس دی بیٹی، علی اصغر تے سکینہ دی ماں رباب دی قبر ہے جی۔ عاشت سنۃ کاملۃ وما استظلت، کربلا دے بعد سال برابر زندی رہی ہے، زندہ رہی ہے، چھاں تے ناہی ٻہندی، دھپ تے ٻہہ کے روندی رہی ہے۔ ریفرنس پڑھی کھڑا ہاں، روایت پڑھی کھڑا ہاں، ہیں سوکھی کوئی انہاں دی نبھی ہے؟ تے ابتدا کتھوں تھئی ہے؟ ابتدا تھئی ہے محمد دی اجڑی دھی دے کولوں۔ وت اے مصائب ٹر پیا جی۔ ہیں؟ ہن کون؟ یہودی ہن، مجوسی ہن، نصرانی ہن۔ منبر تے کھڑا، اللہ یا میری زبان ہی میرے کولوں کھس گھنے۔ کوئی یہودی مجوسی نہ ہن، کلمہ پڑھݨ آلے ہن۔ ہیں؟ نوکر نوکر سݙواوݨ آلے۔ نوکراں دے ایہے کم ہن، سردار دی دھی کوں گھر وچ مارے نے۔ خان ہو، ملک ہو، اللہ سرداریاں تہاݙیاں قائم رکھے۔ نوکر تاں سرداراں دے ٻالاں کوں ہتھاں تے چینن، کھݙائینن، مونڈھاں تے ٻلینن، لوکاں کوں ݙکھائینن جو اساں سرداراں دے ٻالاں دے غلام بݨے ودے ہیں۔ اے کیہو جیہاں کمینے نوکر ہن جیڑھے سردار دی دھی کوں گھر دے وچ کٹیندے رہن، مریندے رہ ڳئن۔ اے مارݨ والا لفظ سوکھا ہے؟ صرف مارا نہیں نے۔ جا او جلدی ہے جتھ بھا ٻلدی ہے۔ میری والدہ ہووے، میری ماں ہووے تے اوندے تے ایہو جیہاں واقعہ آوے نا، میں منہ تے پٹ پٹ کے آکھساں ودا یار، میں لٹا ڳیاں جی، میں اجڑ ڳیاں۔ میݙی ماں، افسوس ایہو ہے، ماں حسین دی ہئی، دھی محمد دی ہئی۔ تے ماراں کنے، ماراں ݙو قسم دیاں ہوندیاں ہن۔ ہک مار ہوندی ہے، پتہ نہیں لڳدا، بندہ اندروں کھوکھلا تھی ویندا ہے۔ ہک مار ہوندی ہے جیندے نال زخم ہوندے ہن۔ انہاں مارا ہے تے محمد دی دھی کوں زخمی کیتا نے۔ کوئی ہک زخم ہئی، پسلیاں وکھریاں ترٹیاں، بازو تے دستانے اوندے تلوار دا تھیک علیحدہ لڳے۔ وکانت محمرۃ العین، جیڑھے بے حیا تماچا مارے، اوندی اکھ زخمی تھئی ہے۔ اے میݙے ہتھ اچ انگوٹھی ہے، چاندی ہووے، سونا ہووے، لوہا ہووے، کتنا سخت ہوندا ہے، تے انہوں ہئی نازک محمد دی دھی دا چہرہ۔ ہیں؟ علی غسل دے ویلے ودا روندا ہئی جو کیوں لکیندی ہئی؟ ہیں؟ مارے نے۔ ہک بندے پچھا، یا علی ݙسا، اے پورا مدینہ ٹیکس ݙیندا ہے، مالیات ݙیندا ہے، اے قنفذ تے کیوں معافی ہے؟ علی فرمائنن، ایکوں بطور انعام معاف کیتا نے۔ او آہدے، انعام تاں ݙتا ویندے جو کوئی کارنامہ انجام ݙیو۔ ایں کیڑھا وݙا کم کیتا ہے جو ایکوں انعام دے طور تے ٹیکس معاف کر ݙتا ڳئے؟ علی رو پیا ہے، آہدے، جیں ویلے میکوں کھچ کے مسیت اچ گھدی وینے ہن، بتول دا ہتھ میݙے کمر بند اچ ہئی، او آپ دو چھکینے ہن، تے محمد دی دھی آہدی ہئی، میں نہ ونڄݨ ݙیساں۔ ہک ظالم نے اپݨے غلام کوں آکھا، اے ہتھ چھڑوا۔ پہلے اوں تماچا مارے، وت اوں تلوار دا دستہ مارے۔ محمد دی دھی ٻاندھی ٻاندھی ٻہہ ڳئی۔ توں تے میں امید بݨائی ودے ہیں نا، ایہا سیݨ چھڑویسی نا ساکوں، ایہا سیݨ قیامت دے ݙینہہ چھڑیسی۔ فاطمہ جہنم کی آگ سے چھڑانے والی۔ وعدہ کیتس، قیامت دے ݙینہہ جتنے تائیں تہاݙی بخشش نہ تھیسی، میں کھڑوتی رہساں۔ ایں واسطے ول ول آہدے ہیں، او میݙی قوم دا جوان غیرت مند، گناہ نہ کیتے کر، گناہ اساݙے ہوسن، سفارش زہرا کریسی، کھڑوتی رہسی۔ میں آہداں دشمن کھڑایا ہائی، اساں تاں قیامت دے ݙینہہ نہ کھڑاؤں۔ ہاں؟ اللہ اکبر۔ وت کوئی ہک کوں مارے نے، کوئی ہک زخمی تھئے، سر چا میݙو ݙیکھ۔ ترائے ہن جیڑھیاں زخمی تھئین، ترائے ہن جیڑھیاں مریندیاں رہین۔ ہک مدینے چ مریندی رہی ہے، ٻئی کربلا چ مریندی رہی ہے، ٻئی شام تائیں مریندی ڳئی ہے۔ جینکوں مدینے چ مارے نے، او محمد دی دھی ہائی۔ جینکوں کربلا مارے نے، او علی دی دھی ہائی۔ جینکوں شام تائیں مریندے ڳئن، او حسین دی چھوٹی دھی ہائی۔ تیݙیاں دھیاں تاں ہوسن نا۔ جینکوں مدینے مارے نے، اوندے بھرا کوئے نہ۔ جینکوں کربلا مارے نے، اوندے 18 بھرا ہن، لیکن کس ڳئے ہن۔ جینکوں شام تائیں مریندے ڳئن، اوندا ہکو بھرا تے بیمار ہا۔ جینکوں مدینے مارے نے، اوندیاں پسلیاں ترٹ ڳئین۔ سر چاویں، جینکوں کربلا مارے نے، اوندی کنڈ زخمی ہائی۔ ݙاہویں دے ݙینہہ تازیانے مریندے رہے۔ جیڑھی شام تائیں روندی ڳئی ہے، اوندے کن زخمی ہن، رت ودی واہندی۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا.